جا رہے ہو اللہ پاک دے نال کلام کرݨ واسطے۔ اے میرا ہک سنیہا چائی ونڄو، پیغام چائی ونڄو، اللہ پاک دی بارگاہ دے وچ میرا سنیہا پڄا۔ میں ݙس بھائی، اڳے سوہݨا، میں غریب ہاں، میں گھر کوئی نہیں، غار اچ رہنا، تن تے کپڑے کوئی نہیں، ہک ہی چادر ہے، میں پا کے نماز پڑھ لینا، پھر میری بیوی او چادر ولیٹ کے نماز پڑھدی ہے، ݙو ٹائم دی روٹی نہیں پوری ہوندی۔ رب دی بارگاہ اچ عرض کرنا ہے، میرا پیغام پہنچاوݨا ہے، مولا، او تہاݙا بندہ آکھ رہیا ہا، یا تے جیڑھا میرا رزق لکھیا ہے، ہک ہی دفعہ مینوں ݙے چھوڑو، نہیں تاں اس توں بہتر موت۔ اب میں تیرا پیغام پہنچا ݙیساں۔ توجہ ہے؟ حضرت موسیٰ علیہ السلام ڳئے، اللہ پاک دے نال ڳل بات ہوئی۔ تے عرض کیتی، مولا، تیرے ہک بندے دا سنیہا ہی چائی ودا، پیغام چائی ودا۔ اوندے ݙو ٹائم دی روٹی پوری نہیں ہوندی، تن دے کپڑے کوئی نہیں، چھت کوئی نہیں رہݨ واسطے، غار اچ۔ تے مولا جیڑھا رزق لکھے نا، ہک ہی دفعہ ݙے چا، نہیں تاں پھر موت آ جاوے۔ اللہ پاک نے ارشاد فرمایا، پیارا موسیٰ کلیم، اوندی عمر ہے لمبی، تے رزق میں تھوڑا تھوڑا اس واسطے کر کے ݙیندا پیاں جو پورا ہو جاوے عمر دے مطابق۔ ہݨ طے کیتی ہے سفارش، تے درخواست اوندی منظور کرینا۔ پتہ لڳا رب دی بارگاہ دے وچ جیڑھے رب دے پیارے ہن، سفارش چا کرن۔ توجہ ہے؟ او میرے بھائی، ذرا توجہ چا، توجہ۔ اے تاں حضرت موسیٰ علیہ السلام ہے، تے ساݙے سائیں دی شان کیا ہو؟ سبحان اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام لاݙلے پیغمبر، اللہ پاک دے نال ڳلاں باتاں جو کردے آندے۔ بندہ کہیں نال ڳلاں کرے تے ویکھیا نہ ہووے تے دل کردے دیدار کراں۔ تے ہک دیہاڑ عرض کر ݙتی، مولا اپݨا دیدار تاں کراؤ۔ فرمایا، موسیٰ لن ترانی، توں میرا دیدار نہیں کر سڳدا۔ عرض کیتی، مولا اگر میں دیدار نہیں کر سڳدا، وت کون کریسی، وت کون کرے؟ موسیٰ، نہ تو دیکھے، نہ چشم انبیاء دیکھے، مجھے دیکھے تو نگاہ مصطفیٰ دیکھے۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ اگر میرا دیدار کر سڳدا ہے نا، تے میرا پیارا محبوب، توجہ ہے، ذرا غور تے کر۔ تے ہݨ تیں سفارش کیتی ہے موسیٰ کلیم، چلو منظور، اونوں آکھ، رزق تیرا کٹھا تینوں مل جاسی سویرے۔ اللہ دا پاک فرشتہ لے، سویر ہوئی ہے، ہک جوان چہرے چ نور دیاں لائٹاں تے غلہ اناج، اے اٹا، چاول، ہر قسم دا اناج، کھاوݨ پیوݨ دے چیزاں، مختلف قسم دے فروٹ، ڈھیر لڳی اللہ پاک دی طرفوں۔ اور مصلیٰ وچھائے، سر بسجود۔ رب دی بارگاہ، اللہ دی بارگاہ، مولا تیرا لکھ احسان ہے، شکر ہے۔ توجہ فرما، اے ہستی او پاک رب العالمین۔ لوگ آہدن پیر سائیں ملتان ڳئے، ڈاکٹر کول شفا نہیں ملی، جہانیاں ڳئے، لاہور، میں کہ ہر پاسے ڳئے پر مصلے تے نہیں ڳیا۔ توجہ ہے، مصلیٰ تینوں لے جاسی۔ توجہ فرما، اللہ پاک دے کول، توجہ فرما۔ ہک مرد ݙتی کن سوہے، ہک مرد ݙتی کن سوہے، ہک اوہے، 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 ہک اوہے، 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 ہک مرد ݙتی کن سوہے، ہک اوہے، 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 ہک اوہے، اوہے، اوہے۔ پلے تے کھڑا ہے، سر بسجود، مولا اکھاں دے وچ نیر جاری، تیرا لکھ احسان ہے، مولا تیرا شکر ہے، الحمدللہ۔ اور پتہ ہے انہیں کیا کیتا ہے؟ سویرے نا جتنے پکویا نہ چڑھویا نہ اپݨی زبان وچ آکھا۔ کوکن اکٹھے کیتے سی تے سارا غلہ ہک لیے سارا پکوائے سی۔ تے حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ وچ آ کے، سوہݨا میری دعوت ہے، تشریف لے آوے۔ تے شہر دے سارے امیر، غریب، یتیم، مسکین، سارے نوں عام دعوت ہے میرے گھر کھاوے۔ اللہ کے بھائی، یہ تو دو ٹائم دی روٹی پوری نہ آئی۔ یہ اتنا غلہ کدوں آ ڳیا؟ غور تے کر۔ اچھا، غور کرسو۔ سبحان اللہ۔ خیرات چل ڳئی، رات گزر ڳئی، سویر او غلہ تاں ختم، سویرے ݙیکھے تے پھر ڈھیر لڳا۔ دوسرے دن ہی سارا پکا چھوڑے۔ تیسرے دن حضرت موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ جا کے، مولا، رب ہو کے دو دو گلاں۔ جاڳدے میرے تو لاݙلے پیغمبر، مولا مینوں تساں فرمائے، ساری زندگی دا رزق ݙے ݙتا ہے۔ تے ہݨ دوسرے دن وی ڈھیر لڳ ڳئے تے تیسرے دن وی۔ فرمایا، موسیٰ، ذرا سنبھل کے، زیادہ جوش نہ کر، جلالی پیغمبر ہے۔ تے رب نال لاݙ منویندا، توجہ فرما۔ اے اس کیتی ہے میرے نال تجارت۔ اے دنیا دار دنیا تجارت کرن، انہاں نوں نفع ملدا ہے۔ اے میرے نال تجارت کیتی ہے، نفع نہ